ہر دور اچ لوگاں خدا ہووݨ دا دعویٰ کیتے۔ میں تہاݙے سوچݨ توں پہلے چھوڑ ݙیواں۔ ہر دور اچ لوگاں خدا ہووݨ دا دعویٰ کیتے۔ مخلوق ہو کے خالق بݨݨ دی جرات۔ ہر دور اچ لوگاں نبوت دا جھوٹا دعویٰ کیتا۔ مرزا غلام احمد قادیانی کوں ݙیکھ۔ خدا ہووݨ دے دعوے دی جرات کیتی اے لوگاں، نبی ہووݨ دے دعوے دی جرات کیتی اے لوگاں۔ میں شیعہ سنی دے اس محقق کوں منہ منگا انعام ݙیساں، جیڑھا کہیں کتاب اچ ثابت کر ݙیوے جو اڄ تک کہیں حسین ہووݨ دا دعویٰ کیتا۔